السلام عليكم حبوباتي، نتمنى تكونوا بخير وعلى خير بصحه جيده وكاع معوفين 5/5 ان شاء الله. ونتمنى الاهليه تاعكم تكون بخير وعلى خير مع هذا النهار الزين ان شاء الله. الله يزين ايامكم الباقيه بحول الله ويوفق لكم ما تمناو، واللي عندها والديها الله يخليهم لها والله يحفظهم لها والله يسترهم لها، واللي توفاو الله يرحمهم ويرحم جميع امه محمد. اليوم جينا نهضروا شويه على الريجيم وما ادراك ما الريجيم. ديجا قدامنا تبداو ديروا الريجيم الا تكونوا مقتنعين بالشي اللي راكم دايرينه، ما تخلوش رواحكم حتى تولوا عند جو سي بلو لو مو كيفاش نقولها لكم، حتى تولوا في خطوره تقولوا ايا صاي مانتونون سي المومون. لا، خموا في رواحكم، خموا في وليداتكم، وخموا في صحتكم، باسكو المراه ولا الراجل كيكون بصحته ويكون خفيف ويكون يقوم بوليداته ويخرجهم يدير سبور معاهم بو امبورط زعما. المهم راكم فهمتوني سكو جو فيان دير. اول ما قدامنا تبداي ان ريجيم ولا تخممي في تبداي ان ريجيم، الى ديجا تراجعي نفسك وتكوني متاكده من نفسك وتشتو بريبار مونطالمون، باسكو كاين اللي يقول لك الريجيم والله لا الريجيم واعر بزاف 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 ويضرب لك في المونطال. الاولى تقولي بوركوا جو فو فير سا، كومون جو فو اتر اي بوركوا جو فو اتر كوم سا. هادو 3 كيسيون tu te les poses باسكو كاع حد لي كيسيون كي تجاوبي عليهم تجيك لا ريبونس برينسيبال سي تا سانتي pour être en bonne santé. بعد pour être belle, pour être fine, c'est normal, mais la base des bases c'est la santé. على هذا البنات الا تخموا بزاف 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 وتكون عندكم اراده قويه وتكون عندكم الشجاعه، لا فولونتي لا فورس pour affronter ce régime. من بعد كاين لو بري ريجيم، والله كيما درت انايا. لو بري ريجيم سي ديري ان طابلو تو سامبلومون، بغيتي ديريه في راسك، بغيتي ديريه في الفريجيدير خير، وتقلعي ان اليمون qui te convient pas tous les 15 jours. Je veux pas dire tous les semaines parce que c'est un peu brutal, mais tous les 15 jours تقلعي un aliment. Par exemple انا لو بروميير aliment اللي قطعته وقلعته نهائيا سي لو شوكولا. Ni une barre, ni un quart de barre, ni la collation, ni rien du tout. Je veux pas de ça. Deuxième truc, c'était les gâteaux. Parce que moi, j'étais très gâteau. La quinzaine delta, c'était de dire je veux plus de sucre. Je veux plus de sucre. السكر كملت معاه، ني غاتو ني غلاس ني شوكولا ني حتى حاجه. وكي تشوفي لو سكر حاشاكم سي دو لا ميرد، سي دو بوازون، سي دو بوازون دو. هاكي هادي 4 سيمين كملتي مع السكر صاي. كي تقولي ستوب سي ماشي اليوم ندوق شويه وغدوه ستوب ومن غد، سي ستوب ترجلي، كوني راجل مع نفسك. et l'aliment اللي يجي من بعد لي sucre c'est tout ce qui est gazeux. et quand on dit gazeux c'est sucré aussi بصح surtout les gaz aussi. قطعيهم، ni jus d'orange ni jus de clémentine ni jus الماء، سيدهم الماء. كي تكملي لا سيمين تاع با دو غازو ديجا راكي با دو سكر با دو غاز، سي ديجا حطه. لا تروازيام سيمين سي ديمينوي. كاين اللي يقلعو كاع كيما انا شتي اوبليجي، مي كاين اللي ديمينو تو سكي فروماج. Ça veut dire diminuer, tu peux le manger à midi. Le dernier bout de fromage, tu es autorisé à le prendre à 14 h.
بعد 14 غير فوتيها. هذيك القبصه اللي ديري فيها لي فروماج تو ديري فيها رمانه. ابارتيغ دو 14 ما ديريش حتى فرماج في فمك نهائيا. ني في الماكله ماشي تقولي درت دي بات وفرماج تقولي معليش مانيش راك في الفرماج، نو. Et quand je dis pâte, quand je dis fromage, y compris la crème fraîche. D'ici maintenant اللي بعدها ولا لا 15 اللي بعدها c'est toi et comment tu t'organises. قطعي le gras. Le gras قطعيه يقول لك تاع le droit une cuillère à café par jour. انا نقول لك ني une cuillère ni une demi cuillère. قطعيه نهائيا. ديجا هنايا راكي قطعتي les aliments les plus importants et les plus toxiques. Et ceux qui font grossir le plus. Alors déjà, tu as tout gagné. Il a qtahti tout ce qui est sucre et gras et gazeux, c'est que tu as tout compris. Déjà, c'est la première étape. Et bien sûr, les filles, la deuxième étape, c'est pas aujourd'hui. Ah oui, je peux pas tout vous donner. Sinon, ça va pas le faire. Et bien moi, franchement, il y a la première étape de votre régime. J'espère que Radit Bouha. Et je vous dirai la prochaine étape très prochainement, Inch'Allah. Et bon courage à tous, sans exception, que ce soit hommes et femmes, pour votre régime. Et pensez-y à votre santé. Et je vous fais plein de bisous. Et à la prochaine, Inch'Allah.